شفایٚ ایتأ درباری پسر. بعد از اون عیسی دوباره به قانایٚ جلیل بوشو، اویه کی آب تبدیل به شراب بوکوده‌بو. در اویه ایتأ از افسرأن ایسه‌بو کی پسری مریض کفرناحومٚ میأن دأشتی. وختی بیشنوسته کی عیسی از یهودیه به جلیل بمو، به اونٚ دئن بوشو و منت بوکوده کی بأیه اونٚ پسرَ کی در حالٚ مرگ بو، شفا بده. عیسی اونَ بوگفته: تا معجزات و چیزأنٚ عجیب نیدینید، ایمأن نأوریدی. او مرد بوگفته: ای سرور، قبل از اونی کی می زأی بیمیره، بیأ. عیسی اونَ بوگفته: بوشو، تی پسر زنده مأنه. او مرد عیسی کلامَ قوبیل بوکوده و به راه دکفته. هنوز راه میأن ایسه‌بو کی اونٚ خدمتکارأن بموییدی و بوگفتیدی: تی پسر زنده و سالمه. از اوشأن وورسه: چی ساعتی اون شفا پیدا بوکوده؟ بوگفتیدی: دیروز ساعتٚ 1 بعد از ظهر تب اونَ ول کوده. او وخت پئر بفهمسته کی ان هو ساعتی بو کی عیسی اونَ بوگفته‌بو: تی پسر زنده مأنه. پس خودش و اونٚ تومامٚ خانواده ایمأن بأوردیدی. ان دومین معجزه‌یی بو کی عیسی وختی کی از یهودیه به جلیل بمو بو، انجام بده.